آیری سؤیله آهنگینین سولفژی، قسمت اول. سازیمیزین کؤکو می‌دیر. اورتا سیملر می پرده‌سینده‌دیر. گئدک اول میزانا. لادان باشلاییر، لا پرده‌سیندن. لا، سی، دو، سی. لا. پس اولدو. لا، سی، دو، سی، دو. داها اوسته ووروروق. پس اولدو. لا، سی، دو، سی، دو. بیر آز سرعت سالیناندا. ادامه. دو، می، می، ر. دؤرد مضراب اولدو. دو، ایکی دنه می، بیر دنه ر. مضرابلار راستدیر، اوستدن یئنیشیر. پس اولدو. دو، می، می، ر. اولدن چالیم بوراجان. لا، سی، دو، سی، دو. دو، می، می، ر. ادامه‌سی. ر،